نادىيە. ھازىر دوختۇرخانىدا پراكتىكا قىلىۋاتىمەن. دوختۇرخانىدا ئېغىر ۋە يەڭگىل دەرىجىدىكى ھەر خىل كېسەللەرنى كۆرۈش جەريانىدا ئۆزۈمنىڭكى كېسەللەرگە مەلھەم بولىدىغان، شىپا بولىدىغان دوختۇر بولۇپ يېتىشىپ چىقىش ئارزۇيۇم تېخىمۇ ئاشتى. ۋە شۇنداقلا بۇ تەن سالامەتلىك بولغان بۇ ئامانەت بېرىلگەن بۇ تېنىمىزنى كېسەل بولۇشتىن ئىلگىرى قانداق ئاسراش توغرىسىدىكى ئىزدىنىشلەرگە بولغان ئىشتىياقىم تېخىمۇ ئاشقان بولغاچقا، بۇ توغرىسىدا توختىماي ئىزدىنىپ كېلىۋاتىمەن ۋە بۇنىڭدىن ئىزدىنىۋاتىمەن. بۈگۈنمۇ سىلەرگە تەن سالامەتلىكىمىزنىڭكى مۇھىم ئامىلى بولغان ئۇيقۇ توغرىسىدا، يەنى سۈپەتلىك ئۇيقۇ توغرىسىدا ئۆزۈمنىڭ ئۆگەنگەنلىرىنى ۋە ئىزدەنگەنلىرىنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. لېكسىيەمىزنىڭ تەرتىپى بولسا، ئۇيقۇ فىزىيولوگىيىسى، ئۇيقۇ پاتولوگىيىسى ھەققىدە توختىلىمىز. بۇ يەردە فىزىيولوگىيە ۋە پاتولوگىيە دېگەن ئىككى سۆز چىقتى. فىزىيولوگىيە دېگىنىمىز ئادەم بەدىنىنىڭكى ئىچكى ۋە تاشقى ئەزالىرىنىڭكى ئۆزىنىڭ رولىنى ئۆتەش مېخانىزمىنى كۆرسىتىدۇ. پاتولوگىيە دېگىنىمىز بىزنىڭكى بەدىنىمىزنىڭكى بۇ مېخانىزمدىكى ئۆتەشتە مەسىلە كۆرۈلگەن ۋاقىتتا، يەنى كېسەللىك كۆرۈلگەن ۋاقىتتا بولىدىغان ئەھۋالدۇر. ئاندىن قۇرئاندىكى ئۇيقۇ توغرىسىدىكى ئايەتلەرنى ۋە پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۇيقۇ ھەققىدىكى تەۋسىيەلىرىنى كۆرۈپ چىقىمىز. ئەڭ ئاخىرىدا بولسا خۇلاسىلەش ئاساسىدا سۈپەتلىك ئۇيقۇ بىلەن مۇناسىۋەتلىك بىر نەچچە تاكتىكىلارنى سىلەرگە بېرىمەن. ئۇيقۇ بىزنىڭ بەدىنىمىزنىڭكى ۋە روھىمىزنىڭ ئارام ئېلىشى ۋە شۇنداقلا بىزنىڭ بىر كۈن ئىچىدە قوبۇل قىلغان بارلىق ئۇچۇرلارنى قايتىدىن رەتلەپ، ئۇنى ئەستە قالدۇرۇشىمىز ۋە ئويغانغاندا بولسا جىسمانىي جىسمىمىزنىڭكى تېخىمۇ روھلۇق، ئېنېرگىيەلىك بولۇشى ئۈچۈن تولىمۇ مۇھىمدۇر. ئۇ كۆرگىنىڭلاردەك مېڭىدىكى بۇ سۇپراكىيازمات نۇكلېئۇس دېگەن بۇ بۆلگىدە، مۇشۇ رايوندا، بۇ رايون بىزنىڭكى قاراڭغۇلۇق ۋە نۇرلۇق، نۇر، يەنى قۇياش نۇرىغا قارىتا قاتتىق سەزگۈر رايون. ئەگەر بۇ رايون نۇرنى، يەنى قۇياش نۇرى كۆرگەن ۋاقتىدا بولسا، بىزنىڭكى بۇ پىنېئال بېزىدىن مېلاتونىن ھورمونىنىڭكى ئاجرىلىپ چىقىشىنى توسقۇنلۇققا ئۇچرىتىدۇ. ئەگەر بۇ سۇپراكىيازمات نۇكلېئۇس دېگەن بۇ رايون ئەگەر قاراڭغۇلۇققا ئۇچرىغان ۋاقتىدا بولسا، بۇ مېلاتونىن ھورمونى، يەنى بىزنىڭ ئۇيقۇمىز بىلەن مۇھىم رول، مۇھىم مۇناسىۋەتلىك بولغان بۇ ھورموننىڭكى ئاجرىلىپ چىقىشىنى توسقۇنلۇققا ئۇچرىتىپ قويىدۇ. ئەمدى مېلاتونىن ھورمونى دېگەن بۇ ھورمون قانداق ئۇيقۇمىز بىلەن مۇناسىۋەتلىك ھورمون بولۇپ قالماي، يېقىنقى تەتقىقاتلاردا ھەتتا ئانا سۈتىنىڭكى، ئانا سۈتى ئارقىلىق بالىغا ئۆتۈپ، بالىنىڭ ئەقلىي تەرەققىياتى، ئوتىزم، كىچىك قىزلاردا بولسا بالدۇر بالاغەتكە يېتىپ قېلىشنى كەلتۈرۈپ چىقىرىدىغان بىر ھورمون ئىكەنلىكى ئىسپاتلانغان. شۇڭا ھېلىقى ئادەم ياشانسىمۇ مېڭە ياش ھالەتتە تۇرسا، بۇ بىزنىڭكى مۇۋەپپەقىيەت قازىنىشىمىز ۋە شۇنداقلا ئالزايمېر كېسەللىكلىرى، ئاشۇ تۇتقاقلىق كېسەللىكلىرى دېگەندەك كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئالىدۇ. شۇڭا يېڭى-يېڭى ئۇچۇرلارنى قوبۇل قىلىپ، رېم ئۇيقۇ دەۋرىنى ئاكتىپ ھالەتكە كەلتۈرۈشىمىزگە دىققەت قىلىشىمىز كېرەك. ئانىڭدىن كېيىن يىغىنچاقلاپ ئېيتساق، ئۇيقۇنىڭ دەۋرى رېم ۋە نان رېمدىن ئىبارەت ئىككى دەۋردىن تۈزۈلىدۇ دېدۇق. بۇ رېم ۋە نان رېمنى پۈتۈنلەي تۈگىتىش ئۈچۈن تەخمىنەن 90 مىنۇت ئەتراپىدا كېتىدۇ. شۇڭا بىز سائەت توغرىلىغان ۋاقتىمىزدا مۇشۇ ئۇيقۇ دەۋرىنى تاماملىغان شەكىلدە توغرىلىساق، ئويغانغان ۋاقتىمىزدا ناھايىتى جۇشقۇن، تېتىك، ئېنېرگىيەلىك ھالەتتە قوپۇشىمىزغا پايدىسى بار. مەسىلەن، بىر ئۇيقۇ دەۋرىنى تاماملاپ تۇرۇپ، تاماملاش ئۈچۈن 1.5 سائەت، ئىككى ئۇيقۇ دەۋرىنى تاماملايدىغان شەكىلدە قىلىش ئۈچۈن 3 سائەت، ئۈچ ئۇيقۇ دەۋرىنى تاماملاش ئۈچۈن 4.5 سائەت، بەش ئۇيقۇنى بولسا 7.5 سائەت. يەنى ئۇيقۇ دەۋرىنى تاماملىغان شەكىلدە سائەت توغرىلىساق، بىزنىڭكى كېيىنكى ئويغىنىشىمىزغا، تېخىمۇ روھلۇق بولۇشىمىزغا پايدىسى بار. بۇنى سىلەر بىلەن بۇ ئۆگەنگەن بىلىملەرنى ئەمەلىي تۇرمۇش بىلەن تەتبىقلايلى دەپ بۇنى ئورتاقلاشماقچى بولدۇم. ئانىڭدىن كېيىن بىز سەل قاراۋاتقان يەنە بىر خاتا بىر ئادەت. بىز ھازىر ھەممىمىزنىڭ قولىدا ئەقىللىق تېلېفونلار بار. بۇ ئەرتەلەپ، يەنى كېچىكتۈرۈش كۇنۇپكىسىنى سائەت توغرىلىغان ۋاقىت، ئەگەر قوپالماي قاپ قالسام، يەنە بىردەم مەن كېچىكتۈرۈشنى قىلىپ قوياي دەپ، كېچىكتۈرۈش كۇنۇپكىسىنى تەڭ ئايارلايمىز، تەڭ توغرىلايمىز. بۇ ۋاقتىدا بۇ، مەن سۆزلەپ ئۆتكەندەك، ئۇيقۇ دەۋرىنىڭ تەخمىنەن پۈتۈن دەۋر 90 مىنۇت. ئەگەر بىز ئىككىنچى بۇ ئەرتەلەپ كۇنۇپكىسىنى باسقاندىن كېيىن قىلساق، ئىككىنچى قېتىملىق ئۇيقۇ دەۋرى باشلىنىپ كەتكەندە، بۇ ئۇيقۇ دەۋرىنىڭكى فىزىيولوگىيەلىك مېخانىزمىغا زىت بولغان ۋەقەلىك بولغاچقا، بۇ كېچىكتۈرۈش كۇنۇپكىسى. ئەگەر بۈگۈنكى بىر كۈنۈم بولدى، بەك ھېلىقى بەرىكەتلىك، ئەھمىيەتلىك، مەنىلىك ئۆتمىسۇن، بۆلە قانداق خامۇشتەك ئۆتسەم مەيلى دېسەڭلار، ئەتە كېچىكتۈرۈش كۇنۇپكىسىنى باسساڭلار بولىدۇ. ئەگەر توختىماي بۈگۈنكى كۈنۈم مەن سائەت توغرىغان ۋاقىت، يەنە بىر ئۇيقۇ دەۋرىگە ئۆتۈپ قالسا، ئادەم خامۇش قوپاپ، بەك ھېلىقى جانلىق، خۇنۈك ھالەتتە قوپالماي قالىدۇ. شۇڭا بۇ ۋاقىتتا كېچىكتۈرۈش كۇنۇپكىسىنى توغرىلىمىغان ھالەتتە توغرىلىساق، ئۆزىمىز ئۈچۈن پايدىسى بار. بۇنىڭ ئورنىغا بولسا تېلېفوننى ئۆزىمىزدىن يىراق يەردە قويغان ۋاقتىدا، تېلېفون ئاۋازىنى ئاڭلىغاندىن كېيىن، بۇ ئاۋازنى ئاڭلىغاندىن كېيىن، بىز ئويغىنىپ، ئۇنى بېرىپ ئۆچۈرۈۋالغۇچى بولغان ئارىلىقتا، بىزنىڭ سىمپاتىك نېرۋا سىستېمىلىرىمىز بۇ ۋاقىتتا خىزمەتكە ئۆتىدۇ، خىزمەتكە چۈشىدۇ. شۇنىڭ بىلەن بىزنىڭ ھېلىقى مۇسكۇللىرىمىز قايتىدىن بىر خىزمەتكە چۈشۈپ، ئويغىنىشىمىزغا پايدىسى بار. شۇڭا بولسا تېلېفوننى يىراق يەرگە، يىراقراق يەرگە قويۇپ قويۇش، ئەتىلەپ تۇرۇپ باسماسلىق كېرەك. ئانىڭدىن كېيىن يەنە بىر مۇشۇ يەردە دىققەت قىلىدىغان نۇقتا، بولسا ئەگەر ئۇيقۇمنى تېخىمۇ ئاچالمايمەن دېسەڭلار، باياتىن مەن سۆزلەپ ئۆتكەندەك، مېلاتونىن ھورمونىنىڭكى ئاجرىلىشىنى توسىدىغان نەرسە نېمە؟ نۇر. يەنى قوپقاندىن كېيىن لاكىم چىراغلارنى ئېچىپ، كۆرۈش نېرۋا سىستېمىلىرىمىز ئارقىلىق مېڭىنى غىدىقلاپ، ئۇ مېلاتونىن ھورمونىنىڭ ئاجرىلىپ چىقىشىنى توسۇۋەتسەك، بىز يەنە ئويغانغاندىن كېيىن ئاسان ئەسلىمىزگە كېلەلەيمىز، ئاسان بىر كۈنلۈك ئىشلىرىمىزنى باشلىيالايمىز. ئەمدى كۈندۈز ئەگەر ئۇيقۇمىز كەپ كەتسە قانداق قىلىمىز دېگەندە، ئۇيقۇمىزنى كۆزىمىزنىڭ ئاچچىقىنى چىقىرىۋېلىش ئۈچۈن شېكەر ئۇيقۇ، يەنى پاۋېر نەپنى قوللانساق بولىدۇ. بۇ ئۇيقۇ بىزنىڭ ئارام ئېلىش ۋە روھىي ھارغىنلىقىمىزنى ئاسايتىشتا ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. ئۇنىڭدىن باشقا سەگەك، ھوشيارلىقنى ئەسلىگە كەلتۈرىدۇ ۋە بىزنىڭكى بېسىملىرىمىزنى يەڭگىللىتىپ، تېخىمۇ دىققىتىمىزنى يىغىش ئۈچۈن پايدىسى بار. كۆرگىنىڭلاردەك، ئەمدى بۇ يەردە بىر دىققەت قىلىدىغان نۇقتا، شېكەر ئۇيقۇسىنى ئۇخلىغان ۋاقتىدا 1.5 سائەت، 2 سائەت، بەك ئۇزاق، 30 مىنۇتتىن ئاشۇرۇۋەتمەسلىك كېرەك. يەنى باياتىن مەن سۆزلەپ ئۆتكەندەك، نان رەمنىڭكى تەخمىنەن ۋاقتى 10 مىنۇتتىن، 15 مىنۇتتىن 20 مىنۇتقىچە بولغان ئارىلىق بولىدۇ. شۇڭا 10 مىنۇتتىن 30 مىنۇتقىچە بولغان ئارىلىقتا ئاشۇنداق تۇرىدىغان شەكىلدە شېكەرلىمە ئۇيقۇسى، يەنى قەيلۇلە ئۇيقۇسى دەيمىز ئەرەبچىدە. مۇشۇ ئۇيقۇنى ئاشۇنداق 10 مىنۇت، 30 مىنۇتقىچە قىلىپ توغرىلىغان ھالەتتە ئۆزۈڭلار كۆزۈڭلارنىڭ ئاچچىقىنى چىقىرىۋالساق بولىدۇ. بۇ شېكەر ئۇيقۇسىنىڭكى مىقدارى ئادەمدىن ئادەمگە قاراپ ئوخشىمايدۇ. مەسىلەن، مەن ئۆزۈمنىڭكى تەجرىبە قىلىش جەريانىدا ئۆزۈمنىڭكى شېكەر ئۇيقۇسىنىڭ تەخمىنەن 17 مىنۇت ئىكەنلىكىنى ھېس قىلىپ يەتتىم. ئۆزۈڭلارمۇ بۇ 30 مىنۇتتىن ئېشىپ كەتمەسلىك كېرەك. 30 مىنۇتتىن ئېشىپ كەتكەندىن كېيىن باياتىنقى نان رەم 2، يەنى ھەقىقىي ئۇيقۇ دەۋرىگە باشلىنىپ كېتىدۇ. شۇڭا نان رەم 1نىڭ ئىچىدىكى شۇ يەڭگىل ھېلىقى ئارام ئېلىش ھالىتىنى، مېڭىنى قايتىدىن بىر ئارام ئېلىپ قىلساق بولىدۇ. شۇ، ئانىڭدىن كېيىن يەنە بىر بۇ يەردە ئەڭ ئاخىرىدا بۇ ئىككى قوش ئۈنۈمگە يېتىش ئۈچۈن سىزگە بېرىدىغان يەنە بىر ئورتاقلىشىدىغان يەنە بىر تاكتىكا بولسا، كافېئىن سلىپ دەيمىز ئىنگلىزچە، يەنى قەھۋە ئۇيقۇسى دەپ. شېكەر ئۇيقۇسىنى، يەنى كۆزنىڭ ئاچچىقىنى چىقىرىۋېتىشتىن بۇرۇن، مۇمكىن بولسا، قەھۋە، ساپ قەھۋە، يەنى خالتىلىق دۇكانلار ساتىدىغان ئانا پاكېتلىق، يەنى خالتىلىق قەھۋەلەر ئەمەس. ھەقىقىي ساپ قەھۋەنى ئۇخلاشتىن بۇرۇن، 20 مىنۇت ئاشۇ شېكەرلىمە ئۇيقۇسىنى باشلاشتىن بۇرۇن ئىچىۋېلىپ ئۇخلىساق، قەھۋەنىڭ بىزنىڭ بەدىنىمىزگە تەسىر كۆرسىتىش خىمىيەلىك رېئاكسىيەگە ئۆتۈپ، بىزنىڭ بەدىنىمىزگە تەسىر كۆرسىتىش ۋاقتى تەخمىنەن 20 مىنۇت. بۇ 20 مىنۇت بىلەن بۇ شېكەر ئۇيقۇسىدىكى 20 مىنۇت ۋاقتىدا بىزنىڭ تېخىمۇ بىر قوش ئۈنۈم يارىتىپ، قوپقاندىن كېيىن شېكەر ئۇيقۇسىنىڭ ئۈنۈمى ۋە قەھۋەنىڭ ئۈنۈمى بىلەن قوش ئۈنۈم ھالەتتە تېخىمۇ جانلىق بولۇپ كېتىمىز. ئەمدى ئۇيقۇ قالايمىقانلىقنىڭ قالايمىقانلاشقان ۋاقتى، پاتولوگىيەلىك ۋاقىت، ئۇيقۇ قالايمىقانلاشقاندا قانداق ئەھۋاللار يۈز بېرىدۇ دېگەندە، بىرىنچىسى، كۈندۈز داۋاملىق ئۇيقۇسى كېلىدىغان، داۋاملىق ئەسنەيدىغان، قەيەرگە كەلسە ئۇخلايدىغان ئاشۇنداق ئەھۋاللار بولىدۇ. بۇنى بىز ناركولېپسىيە دەيمىز. يەنى كۆرگىنىڭلاردەك كىتابلارنىڭ ئۈستىدە قىز بالا ئۇخلاۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن ئاخشىمى ئۇيقۇغا كىرىشەلمەسلىك. ياتاققا كىرىمىز، ياتاققا كىرگەنلىكنىڭ ئۆزى ئۇيقۇغا كىرىشكەنلىك ئەمەس. ياتاققا كىرگەندىن كېيىنمۇ ئۇيقۇغا كىرىشەلمەيدىغان ئىنسومنىيە، يەنى ياتاققا كىرىشەلمەيدىغان ئەھۋال، ئۇيقۇغا كىرىشەلمەيدىغان ئەھۋاللار بولىدۇ. ئۈچىنچىسى بولسا، ئۇخلىغاندا نەپەسلىنىشنىڭ قىسقا ۋاقىتلىق توختاپ قېلىشى، يەنى سلىپ ئەپنىيە بولىدۇ. ئەمدى بۇ، ئەمدى يېتەرلىك ئۇيقۇغا ئېرىشەلمىگەن ۋاقىتتا قانداق خەتەرلىك ئەھۋاللار كېلىپ چىقىدۇ دېگەندە، بىرىنچىدىن، ئىنسان ھارغىن ۋە ئۇيقۇسىز ھېس قىلىدۇ. قىلىۋاتقان مەكتەپتىكى ياكى قىلىۋاتقان خىزمىتىدىكى ئۈنۈمدارلىق تۆۋەنلەيدۇ. ئىككىنچىسى، دىققەت يىغىشتا قىينىلىدۇ. مۇشۇ دىققەت يىغىشتا قىينىلىش دېگەن گەپ چىقىپ قالدى. بۇنىڭ مەن سىزنىڭ ئۆزۈمگە، ئۆزۈمنىڭ بىر كەچۈرمىشىنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. مەن بالىلار روھىي، چوچۇق پسىخىياترىيە بالىلار روھىي كېسەللىكلىرى بۆلۈمىدە پراكتىكا قىلىۋاتقان ۋاقتىمدا، مانا تۈرك قېرىنداشلارنىڭكى بالىلىرىنى دىققەت ئەكسىكلىكى ۋە خىپېرئاكتىۋىتېت، يەنى دىققەت يىغىشتا قىينىلىش ۋە جىق ھەرىكەت قىلىدىغان بالىلارنى ئەكېلىدىكەن، بەك كۆپكەن بۇنداق بالىلار. شۇڭا ئۇلارغا ھەر قېتىم دورا يېزىپ بەرگەندىكىن دورا يېزىپ بېرىدۇ. ۋاقىت مەن ئوقۇتقۇچىمدىن سورىدىم، بۇنى چوقۇم دورا يېزىپ بېرىش كېرەكمۇ؟ بۇنى ئاشۇ مېنىڭ دىققىتىم چەكتى، دىققىتىم تارتتى. ئوقۇتقۇچىمدىن سورىغان ۋاقتىمدا بۇنىڭ، ئەگەر بۇنىڭغا ھازىر دورا بەرمىسەك، كېيىن بۇ بالىلار زەھەرلىك چېكىملىك ئۆگىنىپ قېلىش، بىر نەرسىگە باغلىنىپ، ماددا باغلىنىپ بولىدىغان ئەھۋاللار كېلىپ چىقىدۇ. چۈنكى بىر نەرسىگە دىققىتىنى پۈتۈنلەي، بىر مەركەز، بىر نىشانغا پۈتۈنلەي دىققىتىنى مەركەزلەشتۈرەلمىگەنلىكتىن، بۇ بالىلاردا ئاشۇنداق باغымلىققا ئۆگىنىپ قېلىش، يەنى نىسبىتى 50% بولىدۇ، 40%، 50% بۇ ئەتراپىدا بولىدۇ دەپ ماقالىنى كۆرسىتىپ قويدى بۇ ئەتراپىدا. شۇنىڭ بىلەن، دېمەك، بۇ دىققەت يىغىشتا قىينىلىش، بۇنىڭ بولۇپ قالىدىغان ئەھۋالنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈنمۇ ئۇيقۇ، يېتەرلىك ئۇيقۇ ناھايىتى مۇھىمكەن دەپ مۇشۇنى شۇنىڭ بىلەن باغلاپ ھېس قىلدىم. شۇڭا بالىلارنى ھېلىقى ئۆگىنىشتە قىينالسا ياكى دىققەت يىغىشتا قىينالسا، بىز ئۇنى دۆتكەن، مېنىڭ بالام مانداق چىقىپ قالدى دەپ ئۇنى ئۆتكۈزۈۋەتمەستىن، ئەسلى بىز بۇنىڭكى نېمىسىگە بىر ئۆزىمىزنىڭ فىزىيولوگىيەلىك فىترىتىگە ئۇيغۇن ئىش قىلالىدىمۇ، بالىنى قانداق تەربىيەلىدىم دەپ ئۆزىمىزنى ئاۋۋال مۇشۇنىڭغا ئۇيقۇ ئىنتىزامى، ئۇيقۇ تەربىيەسى ئېلىپ بېرىشقا دىققەت قىلىشىمىز كېرەك. ئانىڭدىن كېيىن بولسا ئۆگىنىش ۋە ئەسلىشىشكە ئېلىنىش. باياتىن دەپ ئۆتكەن رەم ئۇيقۇسىنىڭ ئاساسلىق ۋەزىپىسى ئەسلىشىش قابىلىيىتى، ئەسلىشىشنى ئاساسلىق رول ئۆتەيدۇ. شۇڭا ئەگەر بىزنىڭ ئۇيقۇمىز يېتەرلىك بولمىغان بولسا، بۇ رەم ئۇيقۇسىنىڭمۇ ئۆزىنىڭ مېڭىنى ئاكتىپ خىزمەت قىلالمىغاچقا، بىزنىڭ ئەسلىشىشىمىزمۇ قىينىلىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئاندىن كېيىن ئىنكاس ئاستىلايدۇ. ئۇنىڭدىن كېيىن بولسا ئاسان ئاچچىقلىنىدىغان بولۇپ قالىدۇ. يېتەرلىك ئۇيقۇ يەتمىگەندىن كېيىن ئاسان ئاچچىقلىنىدىغان بولۇپ قالغاندىن كېيىن ئىنساننىڭ ئالاقە مۇناسىۋىتىگىمۇ تەسىر قىلىدۇ. بۇ پسىخولوگىيەلىك ئەھۋاللارنىڭكى، پسىخولوگىيەلىك كەيپىياتنى بۇزىدىغان ئەھۋاللارمۇ كېلىپ چىقىدۇ. ئەڭ ئاخىرى بولسا رېئال ھاياتتا بولمىغان غەيرىي ئاۋازلارنى ئاڭلايدىغان پسىخىكىلىق تېخىمۇ ئېغىر مەسىلىلەر كېلىپ چىقىدۇ. بۇنى ھالليۇسىناتسىيە دەيمىز، مۇشۇ ئەھۋاللار كېلىپ چىقىدۇ. قىسقىچە قىلىپ ئېيتسام، ئۇيقۇنىڭ يېتەرلىك بولماسلىقى بىزنىڭكى ھاياتىمىزنىڭ ھەممە يېرىگە چېتىشلىق. قاتناش ھادىسىسى بولسۇن، ئەڭ ئاددىي قىلىپ ئېيتقاندا، ئىممۇن كۈچىمىزنىڭ ئاجىزلىشى بولسۇن ياكى ئاستا خاراكتېرلىك راك كېسەللىرى ئاستا-ئاستا ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇپ، ئەڭ ئاخىرقى چەككە يېتىپ قالغان راك كېسەللىكلىرى بولسۇن. قىسقىسى، شۇڭا بىز ئۇيقۇنى يېتەرلىك بولۇشىغا دىققەت قىلىشىمىز كېرەك. شۇڭا ئۇيقۇسىزلىقنىڭ ئېغىر بىر ھېلىقى جازالاش بولغانلىقتىن، خىتايدىمۇ ھەتتا تۈرمىلەردە بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى ئۇيقۇسىزلىقلار بىلەن، ئاشۇنداق كۈچلۈك چىراغ نۇرلىرى بىلەن نەچچە كېچە ئۇخلىمىغان ئاشۇنداق ھالەتتە جازالاۋاتىدۇ. ھەتتا بىزنىڭ مۇشۇ ۋەتەن سىرتىدىكىلەرمۇ مۇشۇ پسىخىكىلىق جەھەتتىن بۇ ئۇيقۇسىزلىقنىڭ دەردىنى، مۇشۇ ئۇيقۇسىزلىق نېمىسىنى تارتىۋاتىمىز. ئەمما بىز قايغۇنى كۈچكە ئايلاندۇرغان مۇسۇلمان بولۇشىمىز كېرەك. قانداقتۇر ئاشۇ خىتايلارنىڭكى، كاپىرلارنىڭكى دېگىنى بويىچە بۇ يەردىن تەڭ ئۇلارنىڭ دەردىنى تارتىپ ئۇيقۇسىزلىقنىڭ نېمىسىنى قىلماي، بەلكى ئۆزىمىزنى تەرتىپكە چۈشۈرۈپ بولسا، قاچان، قايسى ۋاقىتتا ئۇخلىيالايدىغان ھالەت شەكىللىنىشى كېرەك. بۇ قەدەر ئۇيقۇنىڭكى خەتەرلىرىنى ئاڭلىغاندىن كېيىن بەلكى سورىشىڭلار مۇمكىن، ئۇنداقتا بىر ئىنسان ئۈچۈن نورمال ئۇيقۇ قانچە يۈرۈك بولىدۇ دەپ سورىشىڭلار مۇمكىن. تەخمىنەن 4 ۋە 4 سائەتتىن 11 سائەتكىچە نورمال ئۇيقۇ دەپ قارىغان. بۇ ئۇيقۇ كىشىدىن كىشىگە ئوخشىمايدۇ، ياشىغا ۋە ئىرسىيەتكە قاراپ تۇرۇپ ئوخشىمايدۇ. چوڭلار ئۈچۈن نورماللىق تەخمىنەن 7.5 سائەت دەپ مۇشۇنداق نېمە قىلغان. ئەمما بوۋاقلارنىڭ ئوخشىمايدۇ. ئۇلار تەخمىنەن 16 سائەت، 20 سائەتكىچە ئۇخلايدۇ ئادەتتە. ئەمما بۇ يەردە ئۇيقۇنىڭكى، مۇشۇ يەردە گەپ قىلدى. بەزىلەر 4.5 سائەت، يەنى بۇ ۋاقىتتا ئۈچ ئۇيقۇ دەۋرىنى تاماملاپ ئۇخلىغان. يەنە بەزىلەر بولسا بەش ئۇيقۇ دەۋرىنى تاماملاپ، 7.5 سائەت ئۇخلىغانلارنىڭكى بىلەن قانداق پەرقى بار دېگەن سوئال پەيدا قىلىدۇ. يەنى ئۇزۇن ئۇيقۇغان، ئۇيقۇ دەۋرىنى تاماملىدى، لېكىن ئۇزۇن ئۇخلىغانلار بىلەن قىسقا ئۇخلىغانلارنىڭ قانداق پەرقى بار دەپ سوئال كېلىشى مۇمكىن. بۇ ۋاقىتتا قىسقا ئۇخلاپ ئۇيقۇ دەۋرىنى تاماملاپ قويغان ئىنسانلارنىڭ، 4.5 سائەت ئۇخلىغان ئىنسانلار بىلەن 6 سائەت ئۇخلىغان ئىنسانلارنىڭ پەرقى بولسا، نان رەم بىلەن نان رەم 3، باياتىن مەن سۆزلەپ ئۆتكەن ئۇيقۇ دەۋرىدىكى نان رەم 3 بىلەن رەم دەۋرى ئوخشاش، يەنى مېڭىنىڭ ئاكتىپ خىزمەت قىلىدىغان دەۋرى ئوخشاش. پەقەت پەرقلىق بولغىنى نان رەم 1 بىلەن نان رەم 2. ئەمدى ئۇيقۇ توغرىسىدىكى قۇرئاندىكى ئايەتلەرگە قاراپ باقىدىغان بولساق، مۇزەممىل سۈرىسى، رۇم سۈرىسى ۋە نەبە سۈرىسىدە ئۇيقۇ توغرىسىدا ئايەتلەر كەلگەن. مۇزەممىل سۈرىسى ۋەھىينىڭكى دەسلەپكى ۋەھىي چۈشكەن مەزگىللەردە كەلگەن بولۇپ، بۇ ئۇيقۇ بىلەن ئوقۇ دېگەن ئايەتلەر ئالدى كەينىدىن نازىل بولغان. يەنى 23 يىللىق شۇ قەدەر ئۈممەت دەۋاسىنى قىلىدىغان، بۇ پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسىتىدىغان شۇنداق ئۇلۇغۋار ئىنساننى تەربىيەلەش ئۈچۈن ئەڭ ئاۋۋال بىزنىڭ رەببىمىز ئۇيقۇ تەربىيەسى بىلەن باشلىغان. شۇڭا قاراپ باققان بولساق، بىزمۇ ئەگەر چوڭ-چوڭ ئۇلۇغۋار ئىنسانلارنى قىلىدىغان ئىنسانلارنى ئەڭ ئاۋۋال ئۇيقۇ تەربىيەسى بىلەن باشلىشىمىز كېرەك. ئانا ئاستىدىكى سۈرىلەر بولسا كېچىنى بىزنىڭكى ئارام ئېلىشىمىز، كۈندۈزنى تىرىكچىلىك قىلىشىمىز، خىزمەت قىلىشىمىز ئۈچۈن يارىتىلغانلىقى، ئىنسان پىترىتىنىڭ شۇنىڭغا قارىتا يارىتىلغانلىقى سۆزلەنگەن. ھازىر بىلىم ئادەملىرى نەقەدەر پەن تېخنىكا تەرەققىي قىلىپ كەتسۇن، نەقەدەر تېخنىكا تەرەققىي قىلىپ كەتسىمۇ، تامام 24 سائەت يەتمەيۋاتىدۇ. تېخىمۇ جىقراق ئۈنۈمدارلىق قىلىش ئۈچۈن ئۇخلىماي باقىلى نەقەدەر تەجرىبە پىلانلارنى قىلىپ باقتى. لېكىن ئۇخلىمىغان ۋاقىتتا بۇ ئادەمنىڭ ئۈنۈمدارلىقىغا تېخىمۇ تەسىر قىلىپ قالماي، سالامەتلىككە نۇرغۇن پسىخولوگىك، روھىي ۋە جىسمانىي جەھەتتىن زىيان تەسىرى بولغانلىقىنى بىلىپ، ئۇ مەغلۇپ بولدى. ئەمدى رەسۇلۇللانىڭ ئۇيقۇ توغرىسىدىكى تەۋسىيەلىرى قايسىدۇر دەپ قاراپ باقىدىغان بولساق، ئەڭ پايدىلىق ئۇيقۇ ئوڭ تەرىپىنى بېسىپ يېتىپ ئۇخلاش. بۇ ئوڭ تەرىپىنى بېسىپ يېتىپ ئۇخلىغان ۋاقتىدا بىزنىڭكى ما بوينىمىزغا، بوينىمىزدا پونۇس بار، ئەڭ نەپەسلىنىش سىستېمىسى، قان ئايلىنىش، نېرۋا سىستېمىسى ئەڭ مۇھىم ئاناتومىك تۈزۈلۈش جايلاشقان. ئەگەر بۇ مۇشۇ ئوڭ تەرىپىنى باسقان ۋاقىتتا بىزنىڭ نەپەسلىنىشىمىزمۇ ۋە شۇنداقلا قان ئايلىنىشىمىزمۇ ناھايىتى ياخشى بولىدۇ ۋە يۈرەككە بېسىم بولۇپ قالمايدۇ. شۇ ئوڭ تەرەپنى ياكى سول تەرەپ ياكى ئوڭ تەرەپتە ياتساق بولىدۇ، ئوڭدا ياتساق بولىدۇ. ئەمما دۈم يېتىشتىن رەسۇلۇللا توسقان. بۇنىڭ تېببىي جەھەتتىكى ئىلمىي پاكىتى نېمە دېگەندە، دۈم ياتقان ۋاقتىمىزدا بىزنىڭكى بۇرۇن يېتىلىدۇ، بوينىمىز، قان ئايلىنىشىنىڭ تەتۈرلىنىشى بويىچە بولىدۇ، نەپەسلىنىشىمىز توسالغۇغا ئۇچرايدۇ. شۇڭا بۇ بىزنىڭ ساغلاملىقىمىز ئۈچۈنمۇ ياخشى ئەمەسلىكىنى بۇ بىلىم ئادەملىرى ئىسپاتلىغان. خۇپتەن نامىزىدىن كېيىنكى قۇرۇق قاراڭغۇچىدىن ئاگاھلاندۇرغان. كۈندۈزنىڭ ئۇيقۇسى ئۈچ خىل بولىدۇ. بىرىنچىسى ئەخلاق ئۇيقۇسى، يەنى بالدۇر يېتىپ بالدۇر قوپۇش. ئىككىنچىسى گالۋاڭ ئۇيقۇسى. بۇ گالۋاڭ ئۇيقۇسى قايسى ئۇيقۇ دېگەندە، كۈن چىقىۋاتقان ۋاقىتتا ئۇيقۇنى كۆرسىتىدۇ. يەنى بۇ ۋاقىتتا تېببىي جەھەتتىن قانداق ئاگاھلاندۇرۇش بار دېگەندە، بۇ ۋاقىتتا كورتىزول ھورمونى دېگەن ھورمون بىزنىڭ تېرىمىزنى پارقىراق قىلىدىغان ۋە بىزنى جانلاندۇرىدىغان ۋە شۇنداقلا بىزنى خۇشال قىلىدىغان، بىزنىڭ كەيپىيات، خۇشال كەيپىيات ھورمونلىرىمىز ئاجرىتىپ چىقىدۇ. شۇڭا ئەگەر بۇ ۋاقىتتا ئۇخلاپ ياتقان ۋاقتىمىزدا بىزنىڭ بۇ ھورمونلىرىمىز يېتەرلىك دەرىجىدە سۈپەتلىك ئاجرىتىپ چىقالمىغاچقا، شۇڭا كۈن چىقىۋاتقان ۋاقىتتا ئۇخلاشتىن ئاگاھلاندۇرغان، بۇ گالۋاڭ ئۇيقۇسى دەپ ئاتىغان. ھەتتا مېنىڭ ئاشۇ فىزىيولوگىيە ئوقۇتقۇچىم خارۋاردتىن ماشىنا كەپتىكەن، شۇ دېگەنتى، مەن ئۆزۈمنىڭ ئوغلىنى ئەقىللىق قىلىپ تەربىيەلەش ئۈچۈن كۈندە 6دىن كېيىن ئۇخلاتمايۋاتىمەن. ئەمدى كورتىزول، پسىخىك، روھىي ۋە جىسمانىي جەھەتتىن ساغلام بولۇش ئۈچۈن ئەتىگەن ۋاقتىدا، ئەتىگەندىن كېيىن ئۇخلاتمىدىم دەپ مۇشۇنداق دېگەندە ماڭا بەك تەسىر قىلغانتى. شۇڭا بىز مۇسۇلمان بولۇشىمىز سۈپىتىمىزدە ئەسلى بىز بۇنىڭغا بەكرەك ئەھمىيەت بېرىشىمىز كېرەك. ئەمدى ئۇيقۇ سۈپىتىنى ياخشىلايدىغان ئامىللار قايسىلار دېگەندە، بىرىنچى ئۇخلايدىغان مۇھىتنىڭ ھاۋاسى ساپ، ئوكسىگېن مول بولغان يەردە ئۇخلاشىمىز كېرەك. ئانىڭدىن كېيىن تېمپېراتۇرىسى بەك ئىسسىق ياكى بەك سوغۇق بولماسلىقى كېرەك. ئىككىنچىدىن، ھەر كۈنى ئوخشاش ۋاقىتتا يېتىپ، ئوخشاش ۋاقىتتا قوپۇش. بۇ بەك مۇھىم. ۋە بۇنىڭكى، بۇ ئۇسۇل ئازراق، ئەگەر رۇخسەت بەرسەڭ، بىراز ئازراق توختالماقچى. ئوخشاش ۋاقىتتا يېتىپ، ئوخشاش ۋاقىتتا قوپۇش بىزنىڭكى بىيولوگىيەلىك تەڭپۇڭلۇقىمىزنىڭكى، بىيولوگىيەلىك سائىتىمىزنىڭ تەڭپۇڭلۇقى ئۈچۈن ئىنتايىن مۇھىم بولغاچقا، ئەگەر بىز ئوخشاش ۋاقىتتا يېتىپ، ئوخشاش ۋاقىتتا قوپقان ۋاقتىمىزدا مۇشۇنى داۋاملاشتۇرساق، كېيىنچە ئاز ئۇيقۇ دەۋرىنى تاماملاپ ئۇخلىساقمۇ ناھايىتى جانلىق ھالەتتە، ئېنېرگىيەلىك ھالەتتە قوپالايدىغان بولىمىز. ۋە شۇنداقلا ئەگەر بىر كۈنى كېيىن يېتىپ قالدى، بۇ يەرگە ئىشىم تۈگىمەي قالدى مېنىڭكى. ئەتىسى كېيىنرەك يېتىۋالاي دەپ ئۆزىمىزگە باھانە ئىزدەشنىڭ ئورنىغا، بىز ئۇيقۇ بىيولوگىيەلىك سائىتىمىزنى بۇزماسلىق ئۈچۈن، ئەگەر شۇ كۈنى كېچە يېتىپ قالغان بولساقمۇ، ئەتىسى يەنە ئوخشاش ۋاقىتتا تۇرۇپ كېتىپ، يەنە بىر ئىككىنچى كۈنى بالدۇرراق يېتىش ئارقىلىق تولۇقلىساق، بۇ بىيولوگىيەلىك سائەتكە بەك تەسىر قىلمايدۇ. شۇڭا ئوخشاش ۋاقىتتا يېتىپ، ئوخشاش ۋاقىتتا قوپۇشقا بەك دىققەت قىلايلى. ئانىڭدىن كېيىن يېتىشتىن بۇرۇن تېلېۋىزور كۆرۈش، سىنلىق ئويۇنلارنى ئويناش، تورغا چىقىش قاتارلىق ئېكرانلىق نەرسىلەردىن يىراق تۇرۇش. بۇ ئېكرانلىق نەرسىلەردىن ماۋى ئىشىك دەيمىز، كۆك نۇر بىزگە قايتىدۇ. بۇ كۆك نۇر بىزنىڭكى مېلاتونىن ھورمونىنىڭ ئاجرىلىپ چىقىشىنى يەنى توسالغۇ ئۇچۇرۇپ قويغاچقا بىز ئۇخلىيالمايمىز. ئەگەر، دېدىمغۇ، بىز مېلاتونىن ھورمونىنىڭكى ئاجرىلىپ چىقىشىنى توساپ قويۇش ئۈچۈن قوپاپلا چىراغنى يورۇتۇشىمىز كېرەك دېدۇق. ئەمما بۇنىڭ ئەكسىچە، ئۇخلاشتىن بۇرۇن بولسا مېلاتونىن ھورمونىنىڭكى ئاجرىلىپ چىقىشىنى ئىلگىرى سۈرىدىغان ھالەتتە بولسا سېرىق ئىشىك ياكى غۇۋا ئىشىك نۇرلارنى ئىشلىتىپ، مانداق تېلېفونلۇق ئېكرانلىق نەرسىلەرگە 1 سائەت بۇرۇن ئۇنىڭدىن قول ئۈزسەك بەك ياخشى. ئانىڭدىن كېيىن ئىللىق سۇدا يۇيۇنۇپ ياكى ئىللىق سۇدا پۇت سۇنى چىلاپ بېرىش، بۇ بىزنىڭكى قان تومۇرلىرىمىزنى كېڭەيتىپ، ناھايىتى راھەت ئۇخلاشقا بەك پايدىسى بار. ئەگەر ئۇيقۇسىزلىقتا، بولۇپمۇ ئۇيقۇسىزلىقنى بەكرەك ئېغىر چېكىۋاتقانلار مۇشۇ ئۇسۇلنى قوللىنىپ باقساڭلار، باشقىچە پايدىسىنى كۆرىسىلەر. ئاندىن كېيىن دائىملىق چېنىقىش. يەنى چېنىقىپ بەرگەن ۋاقىتتا بىزنىڭ مېتابولىزمىمىز، ھەرىكەتلىرىمىز ناھايىتى تېزلىشىدۇ. شۇڭا ناھايىتى تېز ھالەتتە ئۇيقۇغا كىرىشىمىزگە ۋە سۈپەتلىك ئۇيقۇ پايدىسى بار. ئانىڭدىن كېيىن يېمەك-ئىچمەك ئادىتى. بۇ يېمەك-ئىچمەك ئادىتى بولسا ئۇخلاشتىن بۇرۇن 3-5 سائەت بۇرۇن قەھۋە، قېنىق چاي، سودا ۋە ياغلىق ئاچچىق يېمەكلەردىن يىراق تۇرغىنىمىز ئەۋزەل. بولسا مېلاتونىن ھورمونىنى ئىلگىرى سۈرىدىغان يېشىل چاي، پاپاتيا چېيى، ئاشۇنداق چايلارنى ئىچىۋەرسەك، بۇ باشقىچە ئۇيقۇ سۈپىتىمىزنى ياخشىلايدۇ. ئانىڭدىن كېيىن يەنە بىر ئەھۋال بولسا ئۇيقۇدىن بۇرۇن 3 سائەت بەش ئۇيقۇدىن بۇرۇن بولسا بەك بىزنى ھاياجانلاندۇرىدىغان ياكى بىزنى بەك كۆڭلىمىزنى يېرىم قىلىدىغان ئانداق پائالىيەت ياكى ئانداق سورۇنلاردىن يىراق تۇرۇشىمىز كېرەك. يەنى بىزگە بېسىم ئېلىپ قىلىدىغان بولسا تەمكىن، جىمجىمىت، تىنچ ھالەتتە ئۇيقۇغا كىرىشىمىز ئۈچۈن بەزى ھەممە ئىشلار ھەم بىزنىڭ تۈرك بالىلارنىڭ ئىچىدە شۇ ئەمدى كۈن ھازىر باشلاندى دەپ تۇرۇپ، سائەت 2 گەچە، 3 كەچە ئۇخلىمايدىغان ئەھۋاللار بولىدۇ. شۇنىڭ ئاخىرى بۇلارنىڭ بىيولوگىك سائىتى پۈتۈنلەي ئالمىشىپ كەتكەن. ئاندىن ياشىرىپلا نۇرغۇن كېسەللىكلەر بىلەن كەلگەن ئەھۋاللارغا شاھىت بولغان بولدۇم. شۇڭا بولسا ئۇيقۇدىن بۇرۇن ئولتۇرۇشلىرىمىزنى ۋە ياكى بىزنى ھاياجان سالىدىغان ۋە ياكى بىزنى كۆڭلىمىزنى يېرىم قىلىدىغان ئانداق ئەھۋاللاردىن يىراق تۇرۇشىمىز كېرەك. خۇددى ئۇخلاشتىن بۇرۇن ئاشقازىنىمىزغا قانداق بىر ھېلىقى ئېغىر يېمەكلىكنى يېمەسلىككە دىققەت قىلىشنى ھەممىمىز بىلگەندەك، ئۇخلاشتىن بۇرۇنمۇ بىزنىڭ بۇ ئېنېرگىيەنى ھەممە يەرگە قالايمىقان سەرپ قىلساق بولمايدۇ. ئۇخلاشتىن بۇرۇن ئاشۇ بىز ئىجتىمائىي ئالاقىمىز ۋە ئىجتىمائىي ئەتراپىمىزدىكى بىزنى ھاياجان سالىدىغان يەرلەردىن يىراق تۇرۇشىمىز كېرەك. ئاندىن كېيىن كىتاب ئوقۇش. ئۇخلاشتىن بۇرۇنقى 1 سائەتنى بىلىم ئادەملىرى كۈمۈش ۋاقىت دەپ قارايدۇ. چۈنكى بۇ ۋاقىتتا ئوقۇغان ئىش، بۇ ۋاقىتتا قىلغان ئىشلار بىزنىڭكى بىۋاسىتە ئۇيقۇ دەۋرىمىزگە، ئۇيقۇ ۋاقتىمىزغا تەسىر قىلغان بولغاچقا، بۇ ۋاقىتتا كىتاب ئوقۇشنى تەۋسىيە قىلىپ كېلىۋاتىدۇ. چۈنكى كىتاب ئوقۇش بىزنىڭ ئەقلىي تەپەككۇرىمىزنى ئېچىپلا قالماي، بەلكى ئۇزاق مەزگىللىك ئەس چىقارتىش، ئۇزاق مەزگىللىك كىشىلىك تەرەققىياتىمىز ئۈچۈن بەك پايدىلىق. شۇڭا ئۇخلاشتىن بۇرۇن بولسا 1 سائەت ئەينەك كىتاب ئوقۇپ بېرىش، ئۆزىمىزمۇ ئوقۇپ بەرسەك ياكى يېرىم سائەت بولسا، ھېچ بولمىسا 15 مىنۇت ھالەتتە كىتاب ئوقۇپ ھالەتتە ئۇخلاپ قالساق بەك پايدىسى بار. ئانىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا ھەر قانچە ئۇسۇلنى قىلسام ئۇخلىيالمايدىغانلار بولسا زىكىر قىلىپ باقساڭلار، بۇنىڭكى ئەجرى قات-قات ھاسىلات بار. ئۇنىڭدىن باشقا، توغرا، دۇنيا ئىشلىرى بىز ھەر قانچە بىزنىڭ كونتروللۇقىمىزنىڭ سىرتىدىكى ئىشلارمۇ بار، كونتروللۇقىمىزنىڭ ئىچىدىكى ئىشلارمۇ بار. بەرىبىر بىز ئىنسانلىقىمىزدىن ئۆزىمىزنىڭ قۇللۇقىنى، بەندىچىلىكىمىزنى ئېتىراپ قىلغان ھالەتتە، ئۆزىمىزنىڭكى دائىرىسىدىن ھالقىغان ئىشلاردىن زېھنىمىزنى زىكىر قىلىش ئارقىلىق مەشغۇلىمىزنى، بىزنىڭ دىققىتىمىزنى باشقا ياققا بۇراش ئارقىلىق زىكىر قىلىش جەريانىدا ئۇخلاپ قېلىش ئۇسۇلىنى قوللىنىپ باقساڭلار بولىدۇ. ئەڭ ئاخىرىدا، ھەممىڭلارنىڭكى، ھەممىمىزنىڭكى ئۇيقۇسىنىڭكى ناھايىتى سۈپەتلىك بولغان ھالدا، بىز بىر مۇسۇلماندا قاچان ئۇخلاپ، قاچان قوپۇش، قانچىلىك يېتىش دېگەندە ئۆزىنى يېتىلدۈرۈش، ئۆزىنىڭ دۇنيا ۋە ئاخىرەت ئۈچۈن تولىمۇ مۇھىم. چۈنكى كۈندۈزلەر كېچىلەرگە ھۆكۈمران بولالمىغانلارنىڭ بولىدۇ. ئەمدى، ئەڭ ئاخىرىدا ھەممىمىزنىڭكى غەيرىتىمىزگە غەيرەت، ۋاقتىمىزغا بەرىكەت بېرىپ، ئەزىز تېنىڭلارنىڭ سالامەت، يولۇڭلارنىڭ ئوچۇق، مۇشۇ داۋا يولىدىكى ھىممىتىڭلارنىڭ تېخىمۇ يۇقىرى بولۇشىنى تىلەيمەن. سەۋرچانلىق بىلەن ئاڭلاپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت.